ڪارو علم ٿو هلي. ڏاڍو ڊپ لڳيو خدا جو قسم. السلام عليڪم دوستو اڄ اسان هتي گهمڻ آيا آهيون ۽ اندر وڏو خوفناڪ غار آهي ان جو نظارو توهان کي ڏيکاريان ٿو. اڙي هيڏانهن ڪر نظارو پئي ڏسنداسين. هي مون سان گڏ صدام جوکيو، مان آهيان ڪريم جوکيو. ۽ توهان کي هن خوار جي باري ۾ ڪجهه ڏيکارينداسين ۽ هن جا ڪجهه ڪهاڻيون ٻڌائينداسين ۽ هن اندر وڏا مسئلا آهن سڀ ڏيکارينداسين. هن ڇوڪرن کي ٿورو ڊپ پيو لڳي. ڇوڪرا ڏيو خبر آهي هن خوار ۾ گهڙيا آهيو. او مٿان کان اچي ٿو هيٺ ڏسو اسين هن خوار ۾ گهڙيا آهيون. ڇوڪرا وڃو ڪيڏانهن ٿا؟ ٿورو اسٽوري بسٽوري ٻڌايو. اڇا هي اندر ڪمرا آهن خوار جي اندر توهان ڏسو پيا هڪڙو 2 3 4 ۽ ٻيو به آهي ۽ ڇوڪرا هرو ڀرو ڊڄن ٿا اهڙي ڪا ڊڄڻ جي ڳالهه ناهي ۽ اڃا هي ڏيئا رکيا اٿن ڇو ته چارون طرف ڏيئا رکيا آهن. هڪڙو، ٻه، ٽي، چار. خبر ناهي هتي ماڻهو ڪارو جادو ڪن ٿا يا ڪارو علم پڙهن ٿا. سسٽم اهڙو لڳو پيو آهي. چو چارون طرف ڏيئا لڳا پيا آهن. هڪڙو ڏيئو هي هتي رکيو آهي ۽ هتي وڏا سسٽم آهن. اڃا هتان اندر به آهي ڪي ڪجهه ٽگاڻا. کوهه جي نالي جي مونکي ڪونهي خبر آ ۽ هتي هڪڙو لائٽر به رکيو آ ۽ پيتي به رکي آ منهنجي خيال ۾ ته هتي ڪارو علم ٿو هلي سورانا پڪي ڳالهه آ. اڇا اهو توهان خوار اندر گهڙيا آهيو ڏيو خبر. واھ خوار اندر گهڙياسين پر اسان کي ڏاڍو ڊپ لڳيو خدا جو قسم. وڏو ڊپ لڳو. وڏو وڏو اندر گهڙياسين پر اسان جي ماڳي ٽنگون ئي نه بيهن خدا جو قسم ته يڪدم معنيٰ ٻاهر نڪري آيا ها سڀ ڪجهه. ابا بهرحال انهي ڇوڪرن کي وڏو ڊپ لڳو اندر گهڙيا ئي ڪونه ٿورو مون ويڊيو ڀريو آ توهان کي ڏيکاريون ٿا نه ڏٺو ته آهي توهان.